لوليك الحجة ابن الحسن. صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة. من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا. حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا باب الحوائج ويا حجاب أم المصائب. يا سقاء سقينا، يا أبا الفضل العباس. اے سر کیندا ہے سانگ اتے؟ شام ہو ڳئی ہے۔ مرد مطمئن ہوندا ہے، مستور گھبرا ویندی ہے۔ مرد آہندا میں مرد ہاں، جیݙا ہی اوکھا ماحول ہویا، میں ذکر سݨ کے گھر لڳا ویساں۔ ریاست دے عزادارو، ݙینہہ لہندا ویندا ہے، مستور سنگتݨے کوں آہدی ہے، اٹھی ڄلوں، شام ہو ڳئی ہے۔ اتھاں بھاویں تیݙی مرضی ہائے کرے نہ کریں، گھر جاویں تاں سید دی ڳل سوچیں۔ ݙو کٹھیاں آئیاں ہوئیاں ٹر پوندیاں، شام کلیاں ڳئیاں علی دیاں دھی۔ انج ڳئیاں پھر ولیاں کوئی نہ۔ شام ہو ڳئی ہے، ہائے وچ شامل ہووو عزادارو۔ بڑا پراݨا جے بند ہے ملنگ سائیں۔ شعبان کول بھی انشاءاللہ 17 ذی الحج۔ ݙوجھی نوکری ہے تہاݙے کول۔ اے محبت والے لوگ ہن، انہاں دا حکم نہیں ٹالیا جا سکدا۔ جھولی چا کھڑا۔ اڳلے مہینے میں علی دی دھی دے سلام واسطے شام جا رہیا۔ جیڑھا جیڑھا ہائے کریسی، میں جالی اچ ہتھ پا کے آکھساں، سئیں ریاست آلے عزادار روندے آلے۔ سیدا تیرا مہمان ہاں، مولا دا زوار ہاں، کعبے دا حاجی ہاں، دعا پیا کرداں، شالا شام جاویں تاں بھیݨ نال ہووی۔ دھی نال ہووی، جدوں بازار اچ اوکھا گزریں، وت عالیہ نوں آکھیں، بی بی کیویں لڳ آئی ہیں؟ میریاں چادر کر کے اوکھا گزریاں نے، توں بغیر چادر دے کیویں؟ مرحبا بابا، مرحبا، منظور مجلس ہے، نگاہ میرو میرا چاند۔ اگر جوانے دا حکم نہ ہوندا، میں کوئی ہور ڳل پڑھدا۔ ٻہوں سوہݨیاں دعائیں ہن، نسبت دا احترام ہے۔ ٹردا آیاں تاں بندے آہدے رہن، سید اے وی دعا، اے دعا، اے دعا۔ آخری مجلس دعا دا حاصل ہوندا ہے۔ اس واسطے جو وی ہوئن دعاویں، او ہائیں کر کے ہنج نال سائیاں دی بارگاہ اچ۔ جیڑھے مقروض ہن مولا مدد کرے، جیڑھے بے اولاد ہن مولا اولاد ݙے۔ کوئی حسرت ہئی تے علی دیاں رلیاں دھیاں دا صدقہ۔ مولا قبول کرے۔ شام دا چوک ہے، سانگاں کھڑائیاں نے۔ پنج ست عیسائی عورتاں ہن جیڑھیاں سانگاں تے سر پئیاں ݙیہدیاں ہن۔ حبیب دا سر، جون دا سر، بریر دا سر، تھوڑا آواز کھولے میرے، زہیر دا سر، عباس دا سر۔ عیسائی عورت حبیب دا سر ݙیکھ کے آہدی، ایݙے ظالم ہن جنہاں چٹی ݙاڑھی والا مار چھوڑ۔ کم از کم بندہ تھک ڳیا جیڑھا ہݨ ہائے نہیں کر سڳدا، پچھے او سر آئی جیندے منہ وچوں ماں دا کھیر پیا وا۔ مرحبا، تیری جھولی آباد رہے، ہائے کرݨ آلیا لکھ واری۔ مرحبا، شرماوی تاں بالکل ہائے نہ کریں۔ غریباں دا قصہ ہے، غریب بݨ کے۔ پچھاں سر او آیا جیندی تازی ݙاڑھی لاہندی پئی ہے۔ سوہݨا چہرہ، تازی مس، سوہݨیاں زلفاں۔ عیسائی عورت تڑپ ڳئی۔ ساریاں آہدیاں، رکھو سامان۔ اے تاں کوئی ٻہوں وݙے شریف اجڑ ڳئے۔ اوں جھولی چائی، بازار دے ادھ چ آئی، جھولی چا کے سر دو ݙیکھ کے آہدی ہے، اے سر کیندا ہے سانگ اتے، جیندی ہݨ مس لاہندی پئی اے، اے کیں مستور دی محنت ہے جیندی آس ختم۔ کیویں کسدا ݙیکھ کے ہائے ایہو جئے چن کوں۔ ڳل گھروݨ آلی ہے، ایندی امبڑی چپ کر ڳئی اے، ساکوں ماں ݙکھلاؤ۔ اے ڳل سمجھے، اس جوان دی؟ نہ نہ، اس سوہݨے دی؟ نہیں نہیں، ساکوں ماں ݙکھلاؤ اس بنرے دی، کیڑھے رنگ وچ جیندی۔ اگر سارے شامل نہیں تھئے، ہک بند پراݨا جو ہور پڑھداں، جیویں ریاست دا معیار ہے۔ چمی چھیکڑی واری مس اکبر دی، کھڑا پتر کوں پڳ ٻدھواوے، حالت کیڑھی ہے سہرے دی جا تے علی اکبر دی، کھڑا تحت الحنک۔ جیڑھا بھیݨ رکھدا ہے، اونوں ہائے دی دعوت ہے۔ ایہو منظر ݙیکھ کے سیݨ سکینہ کھڑی پیو کوں یاد ݙیواوے، بابے دا ہتھ نپ کے آہدی ہے، توݨے ہݨ تاں کہیں کوں بھیج مدینے جیڑھا صغریٰ کوں۔ ہلو۔ بولو بھئی بابا، ریاست دے عزادارو، ایہ ذکر تہاݙیاں نسلاں جاری رہے۔ زمانے دا حکم ہے، نہیں تاں میں کوئی ہور ڳل کردا۔ علی اکبر ہر مضمون، ہر مجلس دا مضمون نہیں ہے۔ میں ٻیٹھا ہاس ہک جگہ تے، مجلس شیخوپورے دے نال ہک جا تے، تے ہک بہت بڑے مولا دے سینئر ذاکر، او میں آکھݨ لڳے، فرخ، میں پچھلے دناں مولا دا فرمان پڑھیا ہے، حسین بادشاہ دا۔ حسین آہدن، کوئی میکوں نہ رووے، میکوں ارمان نہیں، تے جے کوئی اکبر کوں نہ رووے، میں قبر اچ ݙکھی ہونداں تے آہداں، رو، میرا اکبر بڑا سوہݨا ہئی۔ ملونے ہائے واجبات اچ شامل ہے، جیڑھا جتھاں جتھاں ٻیٹھا ہے اکبر دی ڳل تے ہائے کردا ہوئے۔ آخری آخری مکاݨے، بڑے گنتی دے لوگ ہن، بڑے عقیدے والے جیڑھے اس ٹائم تک ٻہہ ڳئے ہو۔ پردے دار ماواں تے بھیݨاں، شالا پردیاں دی محافظت۔ بھرا سر تے قائم، بابا ہمیشہ قائم، بخت سلامت دھیاں تے بھیݨاں دے۔ اے عزادار جتنے آئے ٻیٹھے ہو، ترے ذریاں تے ترے چیزاں دا پڑھنا بالکل منع ہے۔ حسین دی ذری تے علی اکبر پڑھنا، کوئی نہ پڑھے پئے حسین برچھی کیویں ماری ہے، ݙوجھی ذری ہے علی دی۔ علی دی ذری تے کوئی اے نہ پڑھے جو عالیہ بازار کیویں ٹری ہے۔ تے غازی دی ذری تے کوئی اے نہ پڑھے بھئی شمر تماچے کیویں مارے۔ اتنا ہی ݙکھ دیاں ڳلاں۔ جی جی، وہی پڑھ رہے ہیں۔ ترے ݙکھ دیاں ڳلاں انہاں ترے سیداں توں برداشت نہیں ہوندیاں۔ میرے مولا سجاد کول، پہلے میں تیکوں رووݨ دی عظمت ݙسینا۔ امام سجاد کول مولا دا صحابی آئے تاں آکھیا، مولا، میں پتر کوں سہرے پاوݨے، تے میرے گھر آؤ سہرا بندی تے۔ امام فرمایا، روا نہیں، میں سہرا ݙٹھا تاں میں مر ویساں۔ اس آکھیا، کیوں مولا؟ سید آہدے، میں ہک ݙینہہ اچ ݙوں سہریاں والے۔ بھلا ہونے، بھلا ہونے، سارا ݙینہہ دا تھکا ہویا عزادار۔ میں ہک ݙینہہ اچ ݙوں سہریاں والے کہا آیا۔ آہدے، مولا، کوئی طریقہ جو میرے گھر تشریف لے آؤ؟ میرے مولا فرمایا، میرے بابے مظلوم دی مجلس کروا۔ میں وی آساں، مجلس والے دی بھیݨ وی آسی۔ مجلس ہوئی نا عزادارو، تے میرے مولا ادھ وچ ٻیٹھے، مجمع دے وسط وچ، سینٹر وچ۔ تے ذاکر پڑھدا پیا ہئی تے امام سجاد اوکھے اٹھے۔ تے آہدن، ذاکر حسین، وݙا اضافہ ہئی درجات دا میرے بابے دا ذکر دا پرچار۔ مگر ہک منٹ رک، ٻانہی کتھے؟ اس آکھیا، جی مولا۔ میرے مولا فرمیندے نے، بتیاں بجھا۔ اے چراغ بجھا۔ اس آکھیا، مولا خیر ہے؟ تختی دل تے لکھے ریاست آلے آئے ڳل۔ امام فرمیندے نے، ذاکر پڑھدا ہے اکبر، تے کئی مومن شرما کے روندے ٻیٹھے۔ اس آکھیا، مولا کیویں روواں؟ فرمایا، اونج رووو جیویں 11 دی رات ساݙی چوہٹ پردے دار روندے۔ ٹبے دی گیڑ نال، کھلے آسمان تلے، کھلیاں والاں نال روندی رہی ہے۔ بھلو وی عزادارا، بھلو وی کسے غم وچ آئے نہ آوی، بہت نیڑے توں ویݨا ہے، بڑی منظور مجلس ہے۔ تہاݙی والدہ دا سایہ تہاݙے تے قائم رہے۔ عزادارو، پیر ریاض حسین شاہ صاحب موچھ آلے سید دی قبر روشن ہووے۔ بابا پڑھدے ہن، بابے ہونی پڑھدے ہن، بھئی کربلا دا میدان ہے، ہک ٻڈھڑا پیو ہے، جیڑھا جوان پتر دے قاتلیں توں، اے سطر سمجھیں، جیڑھا جوان پتر دے قاتلیں توں ہتھ ٻنھ ٻنھ کے پیا پچھدا ہے، کہیں میݙے اکبر کوں لہندا ݙٹھا ہے؟ بھلو وی بابا، بھلو وی بابا، بھلو وی، کہیں میݙے اکبر کوں لہندا؟ ہتھ کھول وے میرا چن، میں اکبر پیا پڑھدا۔ بس آخری مجلس، آخری مکاݨ، جھولی پھیلا لو، ہتھ کھول کے ٻہو، بہت نیڑے توں ویݨ ہے۔ اتنی دیر تک مجلس جاݨی نہیں چاہیدی، چلی ڳئی تو جناب زہرا دی رضا ہے۔ اسی ماں پاک سائیں شامل ہاں، دھیاں بھیݨاں لے کے شامل ہاں تہاݙے پتر دے ݙکھ اچ۔ ہاں بھائی، کہیں ݙسا اکبر؟ ٻولو عزادارو، سیداں سوال کھڑا کرینا، کہیں ݙسے وے پتر کتھاں لتھئی؟ میں اپݨی اکھیں نال منظر ݙٹھا ہے، مجلس دی جلدی آئی، روڈ بند آئی، میں لتھاں۔ مگسی صاحب، میں روڈ تے لتھاں، اڳوں میں ڳیاں، اڳوں ہویا ہئی ایکسیڈنٹ، جوان دی لاش روڈ تے پئی۔ پروں آئی گݙی، گݙی چوں لتھا چٹی ݙاڑھی والا بزرگ، انہاں فوراً جوان تے کپڑا ݙے چھوڑے۔ میں آکھیا، اے تاں ہے، او لتھا ہے تاں کپڑا کیوں ݙتا نے؟ او رو کے آہدا، پیو آ ڳیا ہے۔ ہے کوئی بلند ہائے کرݨ والا؟ پیو پتر دا زخم ݙیکھے تے مر نہ جاوے۔ کوئی ہتھ پکڑدا ہے، کوئی پاݨی پیویندا ہے، کوئی سہارا ݙیندا ہے۔ کربلا حسین کوں نہ کوئی پکڑݨ والا ہا، نہ کوئی روکݨ والا ہا۔ پتر دے قاتلاں کوں ݙیکھ کے آہدے، لہا تاں ٻیٹھے ہو، ہݨ ݙسو کتھے لہایا او میرے نانے دیاں۔ مرحبا، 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 بھیݨ آباد راہوی۔ کسے غم وچ ہائے نہ، وکھ لکھ واری بابا۔ بڑی سوہݨی ہائے۔ حسین دے کناں تے آواز آئی، ہائے جوان، ہائے تیری۔ اے ڳل یاد رکھائے، حسین دا علی اکبر سب توں وݙا امتحان۔ علی اکبر توں بڑا حسین دا امتحان ہور کونی۔ علی اکبر ٻہوں وݙا نقصان۔ وقت نہیں ہے، نہیں تو میں ݙساں علی اکبر کتنا بڑا نقصان۔ بات میں ختم کر رہا، ویݨاں دے نیڑے آ رہا، تاکہ ویݨ زیادہ کر کے تے مکاݨ جناب زہرا نوں راضی کیتا جائے۔ عزادارو، میرا اللہ گواہ ہے، اتنا وݙا نقصان ہے۔ حسین پچھیا ہئی تیݙے مولا سجاد توں۔ مولا سنڄاتا ہئی میکوں؟ جݙاں ریہا ہئی نا مہمان، تے ٹرݨ لڳا تے امام فرمیندے نے، زاد راہ ہئی، اے گھوڑا ہئی، اے پاݨی ہئی، اے کھاݨا ہئی، اے سواری ہئی۔ جݙݨ پک لڳ ڳیس کہ میکوں سجاد سنڄاتا نہیں، گھوڑے تے چڑھے تے امام آہدن، میری وݙی پھپھی تیرا کھاݨا بݨایا ہئی، ہائے۔ میں نہ پچھدا، میری وݙی پھپھی پئی پچھدی ہئی، میرے اکبر نوں برچھی کیوں ماری ہئی؟ پتراں آلیو، حسین گھوڑے توں لتھا ہے، آہدا، تساں میکوں پہچاݨ لیا؟ کوئی نہ رووے، مگر جیڑھا بھرا رکھدا ہے۔ کوچ تے ٹکر مار کے باقر دا بابا آہدا، اکبر دا قاتل سجاد بھل سڳدا ہے؟ آہدے، ݙس پھر علی اکبر، تیرے ویہڑے دا کتنا بڑا نقصان ہے۔ پرے او پنچایت دے چہرے میرے سامݨے ہوئے، جملہ اس دا جیڑھا کم از کم اپݨی زندگی اچ میں آہدا کہ بڑے ہر تخت، ہر دل واسطے جملہ ہی نہیں ہے۔ اے ذرا سمجھݨا اس جملے دی گہرائی نال۔ ملنگ سئیں آہدا ہے، سجاد، ݙس ول علی اکبر تہاݙے ویہڑے دا کتنا وݙا نقصان ہے۔ ہݨ آپ سمجھیں کتنا بڑا ہے۔ سجاد آہدے، او ظالم، چݨ کے ساݙے ویہڑے وچوں ہوں کوں مارئی جیندے بعد ساݙے ویہڑے دے ہاسے مک ڳئے۔ علی اکبر دے بعد اڄ تک علی دیاں دھیاں مسکرائیاں نہیں، علی دی اولاد ہسی نہیں، جݙݨ دا اکبر گھوڑے توں لتھا۔ مرحبا، تیرا ماتم قبول ہووے عزادارا۔ حسین ٹردن، آہدن، اکبر ٻول۔ 70 قدم حسین بھیݨ دے خیمے توں علی اکبر تک چائے۔ بھیݨ آہدی، اکبر چاوݨ، حسین خیمے تے میرے نال ٻیٹھے ہن۔ حسین وعدہ کیتے جو جیندا ملے نا۔ بھیݨ آہدی، حسین اکبر چاوݨ ٹرے۔ لڑ قنات تک میں نال آئی ہاں، قنات دے اندروں میں ہاں، قنات دے ٻاہروں حسین ہے۔ ملکہ شام فرمیندن، گھوڑا سڄے پاسے ہئی، حسین کھٻے دو ٹرے۔ تے میں آکھیا، او بھیݨ مر ونڄی، گھوڑا تے سڄے ہئی، کھٻے کیوں ویندا ہے؟ پچھے منہ کر کے تے پٹ کے آہدے، تیری چادر دی قسم ہے، نہ گھوڑا ݙسدا ہے، نہ میدان ݙسدا ہے۔ علی اکبر لہہ ڳئے، دید مک ڳئی ہے، نظر کجھ نہیں آندا، ماتم سوہݨا لڳدا ہے عزادارا۔ علی اکبر دا ماتم ہے، تساں اس ریاست دے عزادار ہو۔ حسین 70 واری ڈھے۔ ول اٹھدا ہئی، ول جھݨدا ہئی، پدر با لاشہ پسر زانو بہ زانو رسید۔ انہاں عرقاں دے بھار۔ حسین دے کناں تے آواز آئی، ہائے جوان، ہائے جوانی، بھیݨیں کوں نصیب تھیا ہوویاں۔ حسین ٹرن تے فقیر خالی کاسہ سر اچ مار کے پیا آہدا، ہائے جوان، ہائے تیری جوانی۔ حسین آہدن، میں غریب وانگ تیں وی کوئی مرایا؟ آہدے، نہیں، او مسافرا، جیکوں میں روندا او میرا نائی۔ حسین آہدن، ول روندا کیوں ہے؟ سر تا پیر تائیں حسین کوں ݙیکھ کے آہدے، توں سچا ہے، تیں ݙٹھا ہی نائی۔ او کتنا سوہݨا ہے، اس توں جلدی میں کر نہ سڳدا، تیری محبت وچ میں جلدی پیا کردا۔ بدیر نہ ہووے عزادار، حسین آہدن، ہک میں ٹوریا ہے، جیڑھا تیں ݙٹھا او میرا نہ ہووے۔ آہدے فقیر، آہدے، او نہیں مسافر، تیرا ہوندا توں ٹور کے مر ڳیا ہوویں، او تیرا نائی۔ حسین آہدے، نشانی؟ آہدے، پہلی نشانی ہے صمد گھوڑا۔ حسین آہدن، ہتھاں نال سوار کرائے۔ ݙوجھی نشانی ہئی چہرے تے نقاب۔ حسین آہدن، پھپھیاں کرائے۔ تریجھی نشانی ہے گلابی پڳ۔ ہائے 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 ہائے۔ کوئی پتراں والا بندہ سمجھے حسین دے ݙکھ کوں، میں اکبر پیا پڑھداں۔ او رووݨ والے عزادارو، مٹی تے ٻیٹھا ہئی بتول دا پتر تے رو کے آہدے، میݙے دی نہیں، میں سفید ٻدھائی ہئی۔ آہدے، بن کے او وی سفید آیا ہئی، 9 لکھ مارݨ والا، کلھا غریب جھلݨ والا۔ لحظہ لڳا تے داڑھی وی لکھ لکھ واری بابا، پڳ گلابی ہو ڳئی، بدن گلابی ہو ڳیا، عبا گلابی ہو ڳئی۔ کوئی ماتمدار ایسا نہ ہووے جیڑھا اکبر دے ونڈے دا ماتمی ہووے تے اودا ماتم نہ آوے۔ ترے ݙس کے فقیر ٹر پیا۔ حسین آہدن، کوئی ہور ہے؟ آہدے، ہے، مگر توں نہ سݨ۔ حسین آہدن، سݨا۔ آہدے، ٻہہ مٹی تے میں سݨاواں۔ حملے توں فارغ ہوندا ہئی، تلوار نیام اچ پیندا ہئی، سامݨے والے ٹبے تے چڑھدا ہئی، چہرے توں نقاب ہٹیندا ہئی، اللہ ڄاݨے صغریٰ کیا لڳدی ہس۔ حسین آہدن، چھڑا ݙیہدا ہئی مدینہ یا کوئی ڳالھ نہیں کردا ہئی؟ آہدے، ٻاہیں ودھا کے آہدا ہئی، میریاں تانگاں لہا، میکوں لٹ پئے ڳئے۔ سید آہدے، نکڑی دھی وی میری ہے۔ نکڑی علی اکبر پتر وی میرا۔ بسم اللہ کراں، کسے غم میں چھائے نہ ہووے۔ آہدے، میں نہیں مندا۔ حسین آہدے، نہ۔ آہدے، میں نہیں مندا۔ ٹبے دی گیڑ نال مثل اسماعیل کربلا۔ علی اکبر دے ݙوہیں ہتھ سینے تے۔ خیمیاں دا منہ کر کے آہدے، بابا جان، میں اکھیں نال ݙیکھ آیاں، جتھوں پیو اوکھا پتر چایا ہئی۔ اتھے تصویر بݨی ہوئی ہے۔ ہک پاسے فوجاں، جیڑھا کربلا دا زوار ہے، میری گواہی ݙیوے۔ ہک پاسے فوجاں، ݙوجھے پاسے خیمے، تے کلھا حسین اکبر ودا چیندا۔ او تصویر ݙیکھ کے ہی بڑا رووݨ آندا ہے۔ میں پہلا ویݨ میں اتھائیں کرݨ لڳا۔ ویڑھا آباد رہنے، ریاست عزادارو۔ قدم قدم تے فقیر آکھے، میں نہیں مندا جو تیرا پتر ہے۔ حسین آہدن میݙا ہے۔ آہدے میں نہیں مندا جو تیرا ہے۔ حسین آہدن میرا ہے۔ جتھے آئی نا اکبر دی لاش سامݨے، تے حسین کول کھڑا ہئی جیویں مالی باغ اجاڑ کے ٻہندن۔ سڄے کھٻے حسین ݙٹھے تے پہلا ویݨ حسین کیتا، اکبر ٻول، میں غریب ہو ڳیا ہاں۔ علی اکبر ٻول، بابا آ ڳیا ای۔ نبیاں کنڈ کیتی، ولیاں کنڈ کیتی، ابراہیم اسماعیل دا ہتھ نپ کے آہدے، آؤ ٹر چلیے، اساں ہوراں حسین۔ جتھے نبیاں دے حوصلے مکے، اتھوں حسین قدم ودھایا، اتھوں حسین دے حوصلے دی ابتدا ہوئی۔ آکھے، میں نہیں مندا تیرا پتر ہے۔ حسین آہدے، میݙا ہے۔ سراندی بیٹھا ہئی حسین، پتر دا سر حسین جھولی اچ پاتے۔ انجے داڑھی تے دا ہے کوئی عزادار، داڑھی تے داڑھی لا کے پیا آہدا، اکبر ٻول نہ، میں غریب ہو ڳیا۔ علی اکبر میرا کجھ نہیں بچ ڳیا۔ او بابا صدقے تیرے جیہے پتر، پیو موت ال ٹور کے جیندے نہیں رہندے۔ تے حسین دے سامݨے علی اکبر ہک ہتھ چایا تے متھے تے رکھیا۔ آہدے، بابا میرا سلام۔ سید آہدے، غریب سمجھدا ہیں؟ اکبر آہدے، نہیں بابا، جیندے جوڑے عرشاں توں آون غریب نہیں ہوندا۔ حسین آہدن، اڳے ݙو ہتھ نال کریندا ہاویں، اڄ ہک ہتھ نال سلام کیوں؟ آہدے، بابا اس ہتھ تلے ظلم دا سامان ہے، مت میں ہتھ چاواں تے توں مر جاویں۔ پہلا ویݨ تے ماتم دی صدا آݨی چاہیدی ہے۔ حسین آہدن، ہتھ چا، جنہاں نے موت ماریا ہے انہاں دی ماں زہرا نائی۔ پتر دا ہتھ حسین پٹیا تے خون اکبر دے سینے وچوں نکلیا۔ فقیر آہدے، من ڳیا اے تیرا پتر ہے۔ حسین آہدن، ہݨے ٹردا ہیں، ڳلاں کردا ہیں، ہر قدم تے آہدا ہے، میں نہیں مندا۔ ہݨے پل اچ کیویں منی آئی؟ فقیر آہدے، مسافرا، تیری داڑھی کالی آ، میرے نال ٹردا ہیں، تیری داڑھی کالی آ، میرے نال ڳلاں کریندا ہیں، تیری داڑھی کالی آ۔ ہک واری پتر دے سامݨے آیا ہیں، تیری داڑھی سفید ہو ڳئی ہے، تیری کمر جھک ڳئی ہے، میں تیرے نال ناراض ہاں۔ آپ جیندا ودا ایݙا سوہݨا جوان مرا چھوڑیا ای۔ سید آہدے، نہ روا، دین نہیں بچدا۔ ریاست آلیا، دین دا نام آئے، فقیر پڳ لاہی اے، حسین دیاں پیراں تے رکھی اے۔ آہدے، توں جو جنگلاں چ دین بچینا ایں، تیری ماں کوئی فاطمہ ہائے زہرا اے، توں کوئی خاتون دا لال ایں، تیرا گھن ڳئے غازی۔ یا زہرا، یا زہرا، ایکوں کھولے دا میرا چن، لکھ واری بابا، لکھ واری بابا۔ علی اکبر دا ماتم ہے، جتھے جتھے عزادار بیٹھے ہو، اکبر دے بابے دا میں فرمان پڑھ ݙینا۔ غریب کربلا دا حکم ہے عزادار، جیڑھا اکبر سݨے تے رو نہ سنگے، بندہ ہائے کر ݙے۔ اتنی نہیں، تھوڑی ہائے کر ݙیوے۔ سید آہدے، میں حکم ݙینا، جیڑھا اکبر نوں نہیں رو سڳدا، او ہائے کرے۔ میں وعدہ کرینا، جیڑھا ہائے کرسی، اوندی قبر دی پہلی رات میں او چولا پا کے آساں، جیڑھا عالیہ توں منگ کے پایا ہے۔ او جداں ملک سوال کرݨا ہے، میں آکھݨا ہے، کجھ نہ آکھو، میرے داڑھی لاہندن روندا۔ او مہربانی۔ سر تے ہر بندہ ہتھ رکھے، ہر بندہ ہائے تے شامل ہووے۔ عزادارو، آخری مکاݨ ہے۔ لکھ واری بابا، یقیناً انہاں میری مجالس علی اکبر دی شہادت دیاں، برچھی دیاں سݨیاں ہوئیاں نے۔ انہاں برچھی دا حکم کیتا ہے، برچھی ملک دے عزادار اوکھی برداشت کردے نے۔ ٹر ڳیا فقیر، کلھے رہ ڳئے پیو تے پتر۔ سید آہدے، لال میرے نال ٻول۔ اکبر اکھیں کیوں نٹیندا ہیں؟ او بابا اتھائیں مر ویسی آ۔ اکبر آہدے، بابا ذرا جھکاؤ، میں تیرے چہرے توں مٹی صاف کراں۔ ریاست آلے، اکبر آہدے، بابا میں گھوڑے توں جھڑیاں، میرے چہرے تے خاک ہے، تیرے چہرے تے مٹی کیوں ہے؟ سید آہدے، لال توں کتنی واری جھڑیا ہیں؟ اکبر آہدے، بابا میں ہک واری جھڑیاں۔ سید آہدے، لال ہک واری توں جھڑیا ہیں، میں 70 واری جھڑیاں۔ ہر قدم تے آہدا رہیاں، ٻولیا، بابے کوں نظر کجھ نہ آندا۔ او میرا داڑھی لاہندا، امت میرا بڑا نقصان۔ مرحبا، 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 آ میری سیݨ، آ میری لاہور دی ملکہ، آ علی اکبر دی اماں، آ بازار پتھر جھلݨ والی سیݨ، انہاں ماتمیاں دا ماتم قبول فرما۔ لکھ واری بابا۔ اجازت ہے اڳے پڑھاں؟ ساہی کڈھ لئی عزادارو، پڑھاں علی اکبر؟ ٻولو میرے نال، ہتھ دا اشارہ کرو، سطر سمجھدے آوے آئے۔ ٹریا فقیر، کلھے رہے پیو تے پتر۔ اکبر آہدے، بابا، میرے سینے چ ظلم دا سامان ہے۔ سید آہدے، لال، جیں ماری آ، او کڈھی کیوں نہیں؟ اکبر آہدے، بابا، او آہدا ای حسین بڑا صابر ہے، پتر دے سینے چوں پھل برچھی دا کڈھے، پھر میں مناں جو حسین صابر ہے۔ سید آہدے، جتھے ہتھ رکھݨے نی رکھ لے، میں پٹی نہیں بنھݨی، میں ابراہیم نہیں، میں حسین ہاں۔ اکبر آہدے، بابا، جیویں مرضی آئی کڈھ لے، میں اسماعیل نہیں، میں اکبر ہاں، میں ہاجرہ دا نہیں، میں لیلیٰ دا پتر ہاں۔ حسین پتر دی برچھی اچ ہتھ پایا ہے، زمین ہل ڳئی ہے، آسمان ہلیا ہے۔ اکبر آہدے، بابا، میں نہیں ہلیا۔ سید آہدے، لال، حوراں دے وال کھل ڳئے، او نبیاں دیاں پڳاں لہہ ڳئیاں۔ لکھ واری، لکھ واری، لکھ لکھ واری، لکھ لکھ واری بابا، لکھ واری بابا۔ میں ہزار واری آکھاں، بزرگ پئے آہدن حوصلے نال جھل کے، لکھ واری بابا۔ میرا اللہ گواہ ہے، اکبر دی برچھی اکبر دے سینے چ پھسی ہوئی ہے۔ لایا قرآن، میں قرآن سر تے رکھ کے روایت پڑھاں۔ اکبر دی برچھی اکبر دے سینے چ پھسی ہوئی ہے۔ حسین زور لاوے ہا، سینہ ہل جاوے ہا۔ برچھی کلھی نہیں آندی، سینہ نال اٹھدا ہے۔ اکبر آہدے، بابا، ہک لحظہ ٹھہر، او نبی ٻاہر کرا، جئیں اکھاں تے پٹی ٻدھی آ، او وی ٻاہر کرا، جئیں ہتھ تے پیر ٻدھوائے آئن۔ اسماعیل آہدے، اکبر، میں حاضر ہاں۔ سید آہدے، بابا، میرا منہ اسماعیل ال کرو۔ حسین پتر دا منہ اسماعیل نبی ال کیتا۔ سید آہدے، اکبر، اکبر آہدے، بابا، بابا، ݙاݙا اسماعیل منیٰ دے مقام تے جنت دا دنبہ ذبح ہو ڳیا ہے، تہاݙے ڳلے تے چھری دا نشان رہ ڳیا ہے۔ تیری اماں چمدے چمدے مر ڳئی آئی۔ اپݨی ماں دا صبر ہی ݙیکھ، میری لیلیٰ دا حوصلہ ہی ݙیکھ، جیڑھی قرآن چا کے دروازے تے آ ڳئی ہے، رو رو کے آہدی ہے، ٻاہر آواں، او برچھی ڄاݨے۔ ماتم جائز ہے۔ جی لکھ واری بابا، لکھ واری بابا، لکھ واری۔ پڑھاں برچھی؟ ہتھ دا اشارہ کرو، پڑھاں برچھی عزادارو، پڑھاں برچھی عزادارو، ہتھ کھڑا کرو جیڑھے حلقے دے ماتمی ہو۔ پورے ملک اچ عزاداراں برچھی توں اڳے عزادار پڑھݨ نہیں ݙیندے۔ میں تہانوں پھر پیا ݙسداں، اکبر دی برچھی دیاں ترے نوکاں ہن۔ اے سڄی نوک ہئی جیڑھی پسلیاں نال پھسی ہوئی ہئی، اے درمیان آلی نوک ہئی جیڑھی کنڈ وچوں ٻاہر آئی ہوئی ہئی۔ ریاست دے عزادارو، اے کھٻی نوک ہئی جس نال جگر پھسیا ہویا ہئی۔ حسین زور لاوے ہا، سینہ نال آوے ہا، حسین زور لاوے ہا، سینہ نال آوے ہا، حسین زور لاوے ہا، سینہ نال آوے ہا۔ نبیاں کنڈ کیتی ہے، حسین زانو سینے تے رکھیا ہے۔ سید یا علی آکھ کے زور لایا ہے۔ جیندا سر ݙکھدا ہے بندہ ماتم نہ کرے۔ او کلھی نہیں آئی۔